السلام علیکم دوستو، کیا حال ہے جی؟ میݙا ناں ہارون ملک ہے۔ اساں ڈیرہ اسماعیل خان دے ہک جیڑھا ہے نا بیک ورڈ علاقے دے، ڄݨ کہ دیہات دے رہوݨ والے ہیں، گاؤں دے۔ تے اڄ جیڑھا ہے نا، اساں اپݨا اڄ پہلا ولاگ شروع کریندے پئے۔ میݙے نال پوری ٹیم کھڑی ہے، ݙیکھو اے۔ ٹھیک ہے، ادھر ناں مرو خان ہے، اے کالو خان ہے، اے عدنان خان ہے، اے ہے اسد خان تے او ہے ڈبلو خان۔ باقی نکے نکے خان اے تلے کھڑے ہن۔ ٹھیک ہے جناب، ڳالھ اے ہے ولاگ دی، جیویں جمعہ پڑھا سے، اتھوں بعد جیڑھا ہے نا ولاگ دی کریندے پئے شروعات۔ انہاں آکھیا بھائی اڄ اساں پہلے پہلے ولاگ ہی نا، اساں بھرا آپت وچ دوڑ لینے ہیں، جیڑھا جتا ݙیکھاں کون فاتح تھیندے۔ انہاں دی آپت وچ جیڑھا ہے نا مقابلے لڳے پئن۔ میں آکھیا چلو پہلا پہلا ویڈیو ہے تے پہلے پہلے جی مقابلہ لڳ ونڄے، چنڳی ڳالھ ہے۔ ہاں، ہݨ ݙسو کون کون؟ اعوان تے مرو خان۔ اچھا، میں اڳاں اتھاں ونڄاں، ایٹی تے ونڄاں؟ اچھا، ٹھیک ہے۔ ہݨ اساں اس جاہ تے ویندے پئے جتھاں لیکا ہوندا ہے، ڄݨ کہ جتھاں فنش لائن ہے۔ اس جاہ تے ونڄ کے تے اساں اتھوں ݙیکھسوں بھئی کون فاتح تھئے، ڄݨ کہ کون جیتے۔ بس ساݙی ٹوٹی پھوٹی سرائیکی ہے جی۔ سرائیکی والاں کوں تاں سمجھ آسی تے تہاکوں پتہ نہیں آندی ہے یا نہیں، اس واسطے معذرت۔ انشاءاللہ اردو چ کریسوں ولاگ، لیکن ساکوں اردو اتنی پکی آندی نہیں۔ سدھی ڳالھ ہے، آندی ہے، سمجھ آندی ہے، پڑھے لکھے ہیں، الا سڳدے ہیں، لیکن یار ساݙا لہجہ سرائیکیاں والا ہے۔ اے جی صبر کرایو، صبر۔ اے فنش لائن ہے۔ تے صبر اوئے۔ میں کریساں 1 2 3۔ اچھا، شروع تھی۔ برابر۔ جناب، اے جیڑھا ہے نا، دوڑ تھی ڳئی برابر، ایکول ایکول، سیم سیم تھی ڳئے، برابر آئے۔ تساں آپ کمنٹ اچ اظہار کرݨا ہے، انہاں چ فاتح کون تھئے؟ اسد خان، تیݙی کے رائے ہے؟ ماشاءاللہ، برابر ہیں یار، جوڑ بڑا مزہ کیتا ہے، لیکن جوڑ برابر دا ہے۔ میکوں ہک ڳالھ ݙسا، تیݙے بھرا تے کتنا خرچہ پرچہ کیتی پئے ہیں؟ اس کوئی اپݨا خرچہ کڈھے کہ نہیں؟ تیکوں لڳے؟ خرچہ امید ہے بھائی، پیر قدم چنڳے نے۔ ہیں؟ امید چنڳی ہے۔ امید چنڳی ہے؟ ہاں، اڳے اس کوں جیتا ودا ہے۔ اچھا۔ ہݨ برابر تھی ڳیا کہ جیتا ودا ہے۔ اچھا۔ جی ہاں۔ تے پیڑ لینے وقت ہو لگا، تھوڑا تیار کریندے پئے ہیں بھائی، شغل مغل لڳا رہسی۔ اچھا۔ تے میلہ لڳا رہسی انشاءاللہ۔ پردہ رکھ، پردہ ہی تے، پردہ، پردہ۔ تساں یار، او بھتریجی میری اے برقع کیتی ودی ہے نکا۔ او ٻچی ہے چھوٹی، تقریباً سال ݙیڈھ دی ہے۔ تے او جیڑھی ہے نا، او آہدی میری بے عزتی کیتی نے چا، اس کوں جیڑھا منینے، ادا برقع تہاکوں ݙکھینے۔ اوئے ماسی، خیر ہے؟ کتھاں؟ ٻیا تے ٻیا۔ اے ٹیم دا جی وݙا رکن ڄݨ کہ ملک ابوبکر ڄائی۔ اے ساری گوانڈ پوانڈ دی پارٹی کھڑی ہے۔ اڄ دا جیویں ولاگ اے کریندے پئے شروع، تساں ساݙا اگر چینل کرو سپورٹ، اساݙے علاقے گھوڑاں دیاں ریساں تھیندیاں، او تہاکوں ݙکھیسوں، میلے ݙکھیسوں۔ تے مزے دی ڳالھ ہے، اے جیڑھے ویڈیو جیڑھے موبائل توں بݨدی پئی ہے، اے ہے آئی فون 16 پرو، او 17 پرو میکس۔ تے کل ہی گھدا سے۔ تے چینل پہلے پراݨے ہن، انہاں کوں ڈیلیٹ پئے کرینے ہیں، نویں شروعات پئے کرینے ہیں۔ تے ایݙوں تہاکوں میں گاؤں دی تھوڑی ہریالی ݙکھاواں چا۔ اس سائیڈ تے ݙیکھو، اے سارا باغیچہ ہے، اسے والا، کھجور والا۔ تے اے ہریالی۔ حالیں تاں فلٹر ملٹر لڳا تے کیا رنگ ہوسی، پتہ نہیں ہݨ کیویں ݙسدا پئے۔ تے چلو جی، ہݨ والا کلپ جیڑھا ہے نا، ایہو کرینے ہیں۔ اڳلی دوڑ تھیندی پئی، تہاکوں ݙکھینے ہیں۔